ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، مۆھتەرەم كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ئىنستىتۇتىمىزنىڭكى مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ھەر چارشەنبە كۈنى ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەركىن مۇئەللىم، سىزمۇ خوش كەلدىڭىز. خوش بولدۇق. مۆھتەرەم كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، مۇشۇ ئاينىڭ 12-كۈنى، يەنى 12-نويابىر كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو مەلۇم بىر مېدىيانىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان ۋاقتىدا، تەيۋەن خىتاينىڭ بىر قىسمى ئەمەس دەپ بايانات بەردى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىلىرىدىن ۋاڭ ۋېنبىن تەيۋەننىڭ خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى ئىكەنلىكىنى، مايك پومپېئونىڭ تەيۋەن ھەققىدە دېگەن باياناتىنىڭ خىتاي ئامېرىكا مۇناسىۋىتىگە زىيان بېرىدىغانلىقىنى، 1979-يىلى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا تەيۋەن ھەققىدە تۈزۈلگەن ئورتاق كېلىشىمنىڭ مەزمۇنىغا توغرا كەلمەيدىغانلىقىنى، شۇنداقلا خىتاينىڭكى باشقا دۆلەتلەر بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشتا ئاساسلىق ئەھمىيەت بېرىدىغان پىرىنسىپىدىن بىرى بولغان بىر خىتاي سىياسىتىنىڭ مەزمۇنىغىمۇ زىت ئىكەنلىكىنى، ھەممىدىن مۇھىمى، مايك پومپېئونىڭ بۇ باياناتىنىڭكى خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش بولىدىغانلىقىنى، شۇڭا خىتاينىڭ دۆلەت بىخەتەرلىكىگە، دۆلەت مەنپەئەتىگە زىيان بېرىدىغان باياناتلارنى بەرگەن پومپېئو ۋە بۇنىڭغا ئوخشاش كىشىلەرگە خىتاي ھۆكۈمىتىنىڭ چوقۇم تېگىشلىك جاۋابنى قايتۇرىدىغانلىقىنى بىلدۈرۈپ، مايك پومپېئوغا قاتتىق نارازىلىق بىلدۈردى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مايك پومپېئونىڭ نېمە ئۈچۈن تەيۋەن ھەققىدە مۇشۇنداق باياناتنى بەرگەنلىكىنى، تەيۋەن ھەققىدە بەرگەن بۇ باياناتىنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، شۇنداقلا ئۈچ تەرەپنىڭ، يەنى خىتاي، تەيۋەن، ئامېرىكىنىڭ تەيۋەننىڭ ئىگىلىك ۋە زېمىن ھوقۇقىغا قانداق قارايدىغانلىقىنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ھازىر خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بۇ ئىقتىسادىي جەھەتتىن باشلانغان زىددىيەت ھازىر ھەممە ساھەگە كېڭەيدى. ناھايىتى ئىقتىسادتىن سودىغىچە، بىخەتەرلىكتىن مۇداپىئەگىچە، تېخنولوگىيەگىچە ھەممە ساھە كېڭەيدى. ھازىر ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زىددىيەت ئىنتايىن كۆپ قۇتۇپلىشىپ، بارغانسېرى ئۇلغىيىۋاتىدۇ، كەسكىنلىشىۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا، يېقىندا ئامېرىكىدا پىرېزىدېنتلىق سايلىمى ئۆتكۈزۈلدى. بۇ سايلامدا دېموكراتلار پارتىيىسىنىڭ نامزاتى جون بايدېن رەسمىي بولمىغان رەقەملەرگە ئاساسەن ئۇتۇپ چىققان بولدى. ئەركىن مۇئەللىم، دەل مۇشۇنداق بىر ھالقىلىق پەيتتە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭكى تەيۋەن ھەققىدە بەرگەن باياناتىنى قانداق چۈشىنىمىز؟ بۇنىڭ باياناتى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئەسلىدە ئامېرىكا مۇشۇ تايۋاننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىندە خىتايغا بەرگەن بىر كاپالەت يوق. چۈنكى بۇ خىتاي تەرەپتىن ئېسىلىۋالغان بۇ خىل ئىپادىلەر ئامېرىكىنىڭكى ئىچكى تەرەپلەردە، مىسالغا، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بولسۇن، ئامېرىكىنىڭ كونگرېلىرىنىڭ چىقارغان بەزى قانۇنلار بولسۇن، تايۋان بىلەن مۇناسىۋەتلىك قانۇنلاردا ئەسلىدە تايۋان خىتاينىڭكى بىر زېمىنى، تايۋاننىڭ ئىگىلىك ھوقۇقى يوق، خىتايغا بېقىنغان دەپ ئىپادىلەر يوق. بۇ يالغۇزلا خىتايلار كۆپرەك بۇنى ئىپادە قىلىۋاتىدۇ. 72دە مۇشۇ 2-ئايدا نىكسوننىڭكى، يەنى ئامېرىكىنىڭكى پىرېزىدېنتى نىكسوننىڭ خىتاي زىيارىتى ۋاقتىدا ئىككى تەرەپتە بىر ئاخبارات بەياننامىنى ئېلان قىلغان. ئېلان قىلغان چاغدىمۇ، ئۇ تايۋان، ئامېرىكا تايۋاندىن چىقىپ كەتسۇنيۇ، تايۋان بىلەن ئىمزالاشقان بۇ مۇداپىئە كېلىشىملەرنى ئەتكەس قىلسۇنيۇ، مۇشۇ ۋيېتنامدىن چىقىپ كەتسۇنيۇ دېگەندەك نۇرغۇن شەرتلەر بار. ئامېرىكا تامام بولىدۇ دېدى ۋە ئاشۇنداق بىر ئاخبارات بەياننامە بولدى. 79-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى ئىككى دۆلەت ئۇنىڭدىن كېيىن دىپلوماتىيە مۇناسىۋىتىنى قۇردى. يەنى 72دىن 79غىچە نەچچە يىل ئۆتۈپ كەتتى. ئاڭغىچە ئامېرىكا تايۋان بىلەن بولغان مۇناسىۋەت يەنە دىپلوماتىيە مۇناسىۋىتى بارتى. مۇشۇ 79-يىلى 1-ئاينىڭ 1گىچە. ئەمما مۇشۇ 4-ئايغا كەلگەن چاغدا ئامېرىكا كونگرېسسىندە تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن بىر قانۇننى چىقاردى. بۇ قانۇندا تايۋان بىلەن بولۇۋاتقان سىياسىي مۇناسىۋەتلەر بولمايدۇ، دىپلوماتىيە مۇناسىۋەت بولمايدۇ، ئەمما تىجارەت، ئىقتىساد، مەدەنىيەت مۇناسىۋەتلەر داۋام قىلىدۇ. بولۇپمۇ ئۇ يەردىكى مۇھىم ماددىسى شۇ، تايۋاننىڭكى خەۋپسىزلىكىگە قارشى ئامېرىكا ياردەم قىلىدۇ. بۇ ياردەم قىلىش بەلكى سىياسىي جەھەتتىن بولۇشى مۇمكىن، قورال سېتىش بولۇشى مۇمكىن. بۇ يەردە بۇ گەپنى كېڭەيتكىلى بولىدۇ ئەمدى. بۇنىڭكى، قانۇننىڭكى ئىشقا ياراپ يارىمىغانلىقىنى 1995 ۋە 96لاردا خىتاي تايۋاننىڭكى ئەتراپتا بومبا ئېتىپ، روكېت ئېتىپ، مۇشۇ ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ باردى. ئەمدى بۇنداق بىر پەيتتە خەتەرلىك ئاستىدا قالغان تايۋان ئامېرىكا قانداق قىلىش لازىم دېگەن مەسىلە چىقىدۇ. ئۇ ۋاقتىدا پىرېزىدېنت كلىنتون ئۇ يەرگە ئىككى ئۇچاق كېمىسىنى ئەۋەتتى. ئاۋىئاماتتا. ھە. بۇ كېمىلەر نېمە ئەمەس، يەنى ئىككى يوغان كېمە ئەمەس. بۇ كېمىدە 5000دىن 7000غىچە ئەسكەر بار. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ بىلەن بىرلىكتە ھەم دېڭىزنىڭ ئۈستىدىكى ئۇرۇش پاراخوتتا نەچچە يۈز ئادەملەر بار. ئۇنىڭدىن كېيىن دېڭىز ئاستىدىكى پاراخوتلاردىمۇ نەچچە يۈز ئادەملەر بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئىككى پاراخوت دېگەن بىلەن ئىككى دىۋىزىيە، يەنى ئۇرۇش كۈچى دېگەن گەپ. خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن تارتىنىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى بۇ سەۋەبتىن تۈپەيلى يىرىكلەشتى. يەنى 79نىڭكى 4-ئايدا چىقارغان بۇ قانۇن ئىجرا قىلىنغانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى دېمەككى، تايۋاننى قوغداۋاتىدۇ دېگەن گەپ ئامېرىكا. ئۇنىڭدىن كېيىن بۇ 82دە، يەنى ئۇ زاماندىكى مۇشۇ رېيگان ھۆكۈمىتى ۋاقتىدا ئىككى تەرەپتە يەنە بىر ئاخبارات باياننامىنى ئېلان قىلدى. بۇ باياننامىدە بولۇپمۇ مۇشۇ تايۋان بىلەن مۇناسىۋەتلىك ماددىلار كۆپتى. ئەمما ئۇ يەردىمۇ ئامېرىكا تايۋان خىتاينىڭكى، خىتاي، يەنى مۇشۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭكى بىر تەركىبى دەپ ئىپادە يوق. ئەمما خىتاي ئاشۇنداق چۈشەندى. يەنى ئامېرىكا تايۋاننىڭ خىتاينىڭ بىر زېمىنى دەپ تونۇدى، دەپ كۆرىدۇ. ھەمدە مەن ئاخبارات باياننامىسى دەپ سۆزلەۋاتىمەن، چۈنكى بۇ ئامېرىكا تەرەپتىكى ئىپادە. خىتاي بولسا ئىككى تەرەپنىڭكى كېلىشىم دېگەندەك كۆرىدۇ ئۇنى. كېلىشىم بولغاندىن كېيىن ھەمدە ئۇنىڭكى بىر قانۇنىي مەسئۇلىيىتى بولىدۇ. ئەگەردە مۇشۇ ئاخبارات باياننامە بولسا، بۇ قانۇنغا كىرمەيدۇ ئەمدى. ئەكسىنە، ئەبەقى مەن دېگەندەك، بۇ 79 4-ئايدا كونگرېدىن چىقارغان تايۋان بىلەن مۇناسىۋەتلىك قانۇنى دېگەن قانۇن، ئۇ قانۇنغا ئىگە، ئۇ قانۇنغا ئەمدى ئىجرا قىلىشقا مەجبۇر ئەمدى ھۆكۈمەت. بۇنىڭدىن باشقا يەنە رېگان ھۆكۈمىتى ۋاقتىدا مۇشۇ 82-يىلى تايۋان بىلەن مۇناسىۋەتلىك بىر ئاخبارات باياننامىنى ئېلان قىلغاندىن كېيىن، رېگان ھۆكۈمىتى ئىچى تەرەپتىن يەنە بىر ئالتە ماددىلىق بىر تايۋان ئۈچۈن بىر كاپالەتنامىنىمۇ نېمىگە، تايۋان ھۆكۈمىتىگە سۇنغان بولدى. تايۋان ھۆكۈمىتى ئۇنىڭدىن كېيىن بۇنى 8-ئاينىڭ 18دە ئېلان قىلدى. ئامېرىكا جىم تۇرۇۋالدى. بۇ يەردە نېمە بار دېگەن ۋاقتىدا، مىسالغا، ئامېرىكىنىڭكى تايۋانغا قورال سېتىشنىڭكى چەكلىمىسى بولمايدۇ. بىرىنچى كاپالەت. ئىككىنچى كاپالەت، يەنى ئامېرىكا تايۋان ھۆكۈمىتى بىلەن بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئارىسىنى تۈزەش ياكى ئىككى تەرەپتىكى مۇزاكىرىگە ياردەم قىلمايدۇ. بۇمۇ بىر كاپالەت. ئۈچىنچى بولسا، ئامېرىكا تايۋانغا بېسىم ئىشلىتىپ، خىتاي بىلەن مۇزاكىرىگە كىرىڭلار دەپ زورلىمايدۇ دەيدۇ. تۆتىنچى بولسا، ئامېرىكىنىڭ تايۋاننىڭ ئىگىلىك ھوقۇقىغا ساھىب بولغانلىقى جەھەتتىكى كۆز قاراش داۋام قىلىدۇ دەيدۇ. بەشىنچىسى بولسا، 79دا چىقارغان تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن قانۇننى ئۆزگەرتىشنىڭكى نىيىتى بولمىغانلىقىنى. ۋە نېمە، ئالتىنچى كاپالەتنامىدىكى سەككىزىنچى ماددىگە قارايدىغان، نېمە، ئالتىنچى ماددىغا قارايدىغان بولساق، يەنى بۇ 82دىكى بۇ خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىندىكى بۇ ئاخبارات باياننامىسىندە تايۋان بىلەن مۇناسىۋەتلىك ماددىلار ئامېرىكىنىڭ تايۋانغا قورال سېتىش ۋە ئۇنىڭ خەۋپسىزلىكىنى قوغداشنىڭ ئالدىنى ئالالمايدۇ. يەنە مۇنداق دەپ كەلگەن چاغدا، 82دىن ئېتىبارەن ئامېرىكا مۇشۇنداق قاراپ كەلگەن. يەنى تايۋان ئايرى، خىتاي ئايرى دەپ. پەقەت تايۋان دىپلوماتىيە جەھەتتىن تايۋاننى تونۇماس ۋە بېيجىڭنى تونۇش. يالغۇزلا مۇشۇنچىلىك. شۇنىڭغا بۇ، ماۋۇ ھازىرقى ترامپ ھۆكۈمىتى بولسۇن، ماۋۇ تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بولسۇن، مۇشۇ گەپنى دېمەكچى. يەنى رېگاندىن بۈگۈنگىچە، رېگان 1981دە ھاكىمىيەت بېشىغا كەلدى. يەنى 30 نەچچە يىلدىن بېرى ئامېرىكىنىڭكى كۆز قارىشى دىپلوماتىيە جەھەتتە خىتاينى، پۈتۈن خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى ھوقۇقلۇق يادا قانۇنلۇق بىر ھاكىمىيەت دەپ تونۇغان، ئەمما تايۋان ھەققىدە بىر گەپلەرنى دېگەن يوق. ئۇنىڭ ئۈچۈن ھازىر تايۋان خىتاينىڭكى، يەنى خىتاي ئىگىلىك ھوقۇقىنىڭ يادا بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ باشقۇرىدىغان بىر رايون ئەمەسلىكىنى جاكارلاۋاتىدۇ. يەنى پومپېئو ئوتتۇرىلىقتا بىكارغا دېگەن بىر گەپ ئەمەس. ئامېرىكا ھۆكۈمىتى بۇرۇندىن تارتىپ ئەۋۋەل مەن ساناپ كەلگەندەك، ئاشۇنداق بىر سىياسىتى بارتى ئەمدى. 1992-يىلى 11-ئايدا ھەم بۇ تايۋاننىڭكى بىر ھۆكۈمەتكە باغلىق ئەمەس ۋە ھۆكۈمەتنىڭكى تەلىماتى بىلەن خىتاي، يەنى قۇرۇقلۇق، خىتاي قۇرۇقلۇق بىلەن مۇناسىۋەت قۇرۇش تەشكىلاتى بىلەن خىتاينىڭ دۆلەت تەرەپتىن قۇرۇلغان تايۋان بىلەن مۇناسىۋەت قۇرۇش دەرنىكى دېگەندەك ئىككى دەرنەك ئارىسىدىكى كۆرۈشۈشتىن كېيىن، بۇ ئىككى تەرەپنىڭكى مىسالغا تۇغقان يوقلاش، خەت يېزىش، پوچتىچىلىق دېگەندەك نۇرغۇن ئىككى دۆلەت، ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتىنى يۇمشىتىدىغان مۇنداق بىر كۆرۈشۈشلەر بولدى ۋە ئۇ يەردە بىر ئۇقۇم پەيدا بولدى. يەنى بىر خىتاي ھاكىمىيىتى دېگەن نەرسە ئوتتۇرىغا چىقتى. ئەمما تايۋانلىقلار بىر خىتاي دېگەن گەپ جۇڭخۇا مىنگونىڭكى، يەنى مىللەتچى خىتاي ھاكىمىيىتىنىڭ مەركىزى تايۋاندا بولسىمۇ، ئەمما پۈتۈن خىتاي قۇرۇقلۇق تايۋاندىكى بۇ جۇڭخۇا دۆلىتىنىڭكى بىر تەركىبى. خىتاي بولسا بېيجىڭ مەركەزلىك تايۋان، ئاۋۇ خىتاي قۇرۇقلۇقنىڭكى بىر تەركىبى دەپ ئوخشاش ئىسىمدە، ئوخشاش ئۇقۇمدا ئىككى مانا چىقاردى. 92دىن كېيىنمۇ، بولۇپمۇ مۇشۇ لى دېڭخۇينىڭكى مۇشۇ پرېزىدېنت بولغاندىن كېيىن، ئاساس قانۇندا بەزى خىتاي بىلەن بولغان قانۇنلاردا ئازراق ماددىلارنى ئۆزگەرتتى. ۋە 95، 96غا كەلگەن چاغدا تايۋاندىكى مىللەتچى خىتاي ھاكىمىيىتىنىڭكى باشقۇرىدىغان زېمىنى تايۋان ۋە ئەتراپتىكى تۆت ئارالدىن ئىبارەت دېگەن بىر نەرسىنى قويدى. شۇنىڭ بىلەن بۇ 90-يىللاردىن ئېتىبارەن تايۋان ھۆكۈمىتىمۇ خىتاي قۇرۇقلۇقنى تونۇمايدىغان، يەنى بۇرۇن توناتتى جاڭ كەيشىك ۋە جاڭ جىڭگونىڭ ۋاقتىدا. يەنى قۇرۇقلۇقمۇ بىزنىڭ دەيدۇ. ئەمما بۇ لى دېڭخۇينىڭكى ۋاقتىغا كەلگەن چاغدا خىتاي قۇرۇقلۇق بىزنىڭكى، تايۋان ھاكىمىيىتىنىڭكى زېمىنى ئەمەس دەپ چۈشتى. شۇنىڭ بىلەن بىر بوغازدا، يەنى ئىككى دۆلەت دېگەن بىر ئۇقۇمنى ياراتتى. شۇنىڭ بىلەن خىتاي قاقشاپ ھازىرغىچە كېلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى ئۇ بىر خىتاي سىياسىتى دېگەن گەپ يالغۇزلا بېيجىڭ ھۆكۈمىتى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى ھوقۇقلۇق يادا قانۇنلۇق ھاكىمىيىتى دەپلا تونۇغان. بىر خىتاي دېگەن ئۇ. ئەمما تايۋان ھاكىمىيىتىمۇ خىتاينىڭكى ھاكىمىيىتى بېقىندۇ دېگەن بىر گەپلەر يوق. شۇنىڭ پومپېئونىڭ بۇ گەپلىرى بۇ ھېلىقى قانۇنىي جەھەتتىن، ئۆتمۈشتىكى سىياسىي تەجرىبە جەھەتتىن توغرا تەرىپى بار. ھەم مۇشۇ ۋاقىتتا ھازىر سىز دەپ ئۆتكەن مۇشۇنداق بىر ھالقىلىق پەيتتە، پومپېئو بۇرۇن مۇنداق بىر ئىپادىنى قوللانمىغان، ئىشلەتمىگەنتى مېنىڭ بىلىشىمچە. ئەمما نېمە ئۈچۈن ھازىر ئىشلەتتى بۇنى؟ ئەسلىدە بۇ 2016، 2018، 2019دا ئامېرىكىنىڭ كونگرېسسىدا تايۋان بىلەن مۇناسىۋەتنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن چىقارغان بەزى قانۇنلار باردى. بەزى قانۇنلار ئومۇمىي نېمىدە، مەجلىستە قوبۇل قىلىنمىدى، ئەمما مەجلىسنىڭكى بەزى كومىتېت تەرەپتىن قوبۇل قىلىنغان. ئەسلىدە ئامېرىكىدا بۇ نەرسە بارتى. بۇنىڭدىن كېيىن خىتايغا قارشى چىقىش ئۈچۈن تايۋاننى بىز قوغداپ قالمىساق بولمايدۇ. مىسالغا، 2018دە تايۋان بىلەن ساياھەتنى كۈچلەندۈرۈش قانۇنى باردى. 2019دا تايۋان بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ كۈچلەندۈرۈش، يەنى ئەبەي مەن دېگەن 79 4-ئايدا چىقارغان تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن قانۇننى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن بىر نەچچە ماددىلارنى قوشتى. بۇ ماددا بىلەن قارايدىغان بولساق، يەنى تايۋاننى دىپلوماسىي ۋە سىياسىي جەھەتتىن بىز بەلكى تونۇمايمىز، ئەمما ھەر جەھەتتىن تونۇيمىز دېگەن بىر مانا چىقتى. شۇنىڭغا بۇ ئىقتىساد دەيمىز، تىجارەت دەيمىز، تېخنولوگىيە دەيمىز، مەدەنىيەت، كۈلتۈر دەيمىز، بۇ مۇناسىۋەتلەرنى قىلغىلى بولىدۇ دېگەن بىر قانۇن چىقتى. بۇ قانۇن بىلەن بىرلىكتە ئامېرىكىنىڭكى بەزى مۇشۇ مىنىستىرلار، مۇئاۋىن مىنىستىرلار، مۇشاۋىرلار، بۇلار ھەممىسى خىتاينى زىيارەت قىلىپ كەلدى ئەمدى. تەيۋەننى. يەنى، ھە، تايۋاننى زىيارەت قىلىپ كەلدى. بەزى دۆلەتلەرمۇ زىيارەتكە بارغان بولدى. تايۋان شۇنىڭ بىلەن ما ترامپ ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە دۇنياغا ئېچىلىشقا باشلىدى ئەمدى. يەنى ھازىرقى بىر پەيتتە ئەمدى بىر سوئال، يەنى بىر مۇخبىرنىڭكى سوئالى بىلەن بىرلىكتە بۇنى جاۋاب بېرىۋاتىدۇ. يەنى ھازىر مەن دېگەندەك 2016دىن 2019غا چىقارغان قانۇنلارنىمۇ قوشقان تەقدىردە تەبىئىي بىر ئەھۋالدا بۇ گەپ چىقىدۇ ئەمدى. ھەمدە سىزمۇ ئىشارەت قىلغاندەك، بۇ ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭكى يىرىكلىشىشىمۇ بۇ گەپنى دېيىشقىمۇ سەۋەب بولۇۋاتىدۇ. ئەمما بۇ يەردە بىر خىتاي تەرەپتىن دۇنياغا تونۇتقان ۋە يا دۇنيانى قوبۇل قىلغۇزغان تايۋان مېنىڭكى بىر زېمىنىم دېگەن گەپ ئەمدى بۇ يەردە بۇزۇلغان بولدى. تېشىلىپ كەتتى بۇ ئەمدى. ئەبەي مەن دېگەن ئارقا پىلاندىكى يوشۇرۇپ قالغان نەرسىلەر ھەممىسى تېشىلىپ چىقتى. شۇنىڭغا مەن ئەبەي نۇرغۇن نەرسە، قانۇنلارنى دەپ بېرىۋاتىمەن. يەنى مۇشۇ پومپېئونىڭ بۇ گېپى بىلەن بىرلىكتە ئەمدى خىتاي ئۈچۈن ياخشى بىر نەتىجە بولمايدۇ. بىرىنچىسى، تايۋان ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيا بىلەن تېخىمۇ مۇناسىۋەتلەرنى تېخىمۇ كەڭ دائىرىدە تەرەققىي قىلدۇرالايدۇ. خىتاي ئۇنىڭدىن كېيىن تايۋاننى ئۆزىنىڭكى ھاكىمىيەتكە قېتىپ تۇرۇپ، ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا ئېچىلىپ، يېيىلىپ ۋە شۇنداقلا دېڭىزدىكى ئىقتىسادىي مەنپەئەت رايونى دېگەن بىر ئۇقۇم بار. ئۇ 200 مىل، يەنى ما ئىنگلىزنىڭكى ئۆلچىمى بىلەن 200 مىل كەڭلىكتىكى بىر رايونغىمۇ ساھىب چىقالمايدىغان بولۇپ قالىدۇ. ھەمدە تايۋاننىڭكى 79دىن كېيىن بۇ دەۋلەت بولالمىدى ئەمدى. بۇمۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭكى غەلىتە بىر ئەھۋال. يەنى باشتا بىر دەۋلەت دەپ تونۇغان بىر دەۋلەتنى بىر كېچىدىلا دەۋلەت ئەمەس دېگەن ھالغا ئەكىپ قويۇش. يەنى ئۇ 79دىن كېيىن تايۋاننى گەرچە 20-30دەك دەۋلەت، كىچىك دەۋلەتلەر بار، ئەمدى چوڭراق دەۋلەت، ئەمدى ۋاتىكان دەۋلىتى، ئەمدى ئۇنىڭ چوڭلۇقى، ھېلىقى جۇغراپىيە چوڭلۇقى ئەمەس، ئەمدى تەسىر دائىرىسى چوڭلۇقىدىن دەۋاتىمەن. 20-30 دەۋلەت توناتتى. بارغانسېرى ئازايدى، چۈنكى خىتاي بېسىم ئىشلىتىپ، ئۇ دەۋلەتلەرنىڭ بىر قىسمىنى ئۆزىگە بېقىندۇرۇۋالدى. ئەمدى بۇنداق بىر پەيتتە، يەنى بۇ پومپېئونىڭكى سۆزى بىلەن بىرلىكتە، تايۋاننىڭكى خەلقئارا تەرەپتىن تونۇلۇشى، يەنى دىپلوماسىي جەھەتتىن تونۇلۇشقىمۇ يول ئاچىدىغان بولدى. شۇنىڭغا خىتاي بۇنىڭغا ناھايىتى رازىسىز، ناھايىتى چوڭ بېسىملارنى ئىشلىتىۋاتىدۇ. ھازىر خىتاي مۇشۇ تايۋاننى جىمىقتۇرۇش ئۈچۈن تايۋاننىڭ مۇستەقىللىقىنى تىلغا ئالغانلارنى ھەممىسىنىڭكى قارا تىزىملىقىنى چىقىرىۋاتىدۇ. بۇ چىقارغاندىن كېيىن بىزمۇ مۇشۇ تايۋاننىڭكى مۇشۇ خەقلەرنىمۇ جازا بېرىمىز دەپ، ئۇنى جازالاندۇرۇش ئۈچۈن بەزى نېمىلەرنى، پىلانلارنى قىلىۋاتىدۇ ھازىر. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئامېرىكا ھەم قانۇن جەھەتتىن تايۋاننى قوغداش ۋەزىپىسى بار، ھەمدە خىتاي بىلەن بولغان بۇ نېمە، يىرىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى تايۋاننى قوغدايدىغان بىر ۋەزىپە، مەسئۇلىيىتى بار. بۇنىڭدىن باشقا ئەمدى تايۋاننى بىر كېچىدە تايۋانسىز قىلىۋەتكەنمۇ ئامېرىكا، ئەمدى تايۋاننى دەۋلەت ھالىغا ئەكېلىشمۇ ئامېرىكىنىڭكى بىر ۋىجدانىي بىر بورچ ئەمدى بۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى بۇ تايۋان مەسىلىسى كۈن تەرتىپكە ئاستا-ئاستا كېلىشكە باشلىدى. تايۋانمۇ ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچى، مىسالغا دۇنيانىڭكى 18-19- ئىقتىساد كۈچى. يەنى شەرقىي تۈركىستان بىلەن سېلىشتۇرغاندا شەرقىي تۈركىستاننىڭ 44تە بىرى كىچىك بىر يەر. كۆلەم جەھەتتىن. ھە. نوپۇس جەھەتتىن ئەمدى شەرقىي تۈركىستانغا ئوخشاپ كېتىدۇ ئەمدى. ئەمما تېخنولوگىيە جەھەتتىن، ئىلىم جەھەتتىن، تىجارەت، ئىقتىساد، ھەر جەھەتتىن كۈچلۈك ئەمدى. نۇرغۇن دەۋلەتلەردىن كۈچلۈك. شۇنىڭغا بۇ دەۋلەتنىڭ خەلقئارا سەھنىگە چىقىشى ۋە خەلقئارا جامائەتنىڭ ئارىسىغا ئارىلىشىشى، بۇمۇ بىر ۋىجدانىي مەسىلىسىگە ئايلىنىپ كېلىۋاتىدۇ. خىتاي بۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن قاتتىق تىرىشىۋاتىدۇ. چۈنكى تايۋاننى ئالالمىسا، ئەتىگۈن خوڭكوڭنىڭ چاتىقى چىقىدۇ. خوڭكوڭنى ئەگەردە كونترول ئاستىغا ئالالمىسا، ئۇنىڭدىن كېيىن ئىچكى موڭغۇلىستان دەيمىز، شەرقىي تۈركىستان دەيمىز، تىبەت دەيمىز، بۇلاردا ھەممىسىدە مەسىلە چىقىدۇ. شۇنىڭ تايۋاننى چىڭ تۇتۇش ئەمدى خىتاينىڭكى بىر مۇھىم بىر ۋەزىپىسى بولۇپ قالدى. ئامېرىكىمۇ بۇ مۇھىملىقىنى بىلگەچكە، ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغاچقا، تايۋانغا ساھىب چىقىۋاتىدۇ دەيلى. ئەركىن مۇئەللىم، بۇ داۋاملىق خىتاي تەرەپ تەيۋەننىڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، تەيۋەن خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەن بۇ قاراشنى داۋاملىق تەكىتلەپ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. خىتاي بۇنداق ئايرىلماس بىر قىسمى دېيىشىگە سەۋەب بولغان ئامىللار قايسىلار؟ تارىخىي سەۋەبمۇ ياكى قانۇن سەۋەبمۇ، ئىگىلىك ھوقۇق مەسىلىسىمۇ ياكى باشقا سەۋەبلەر بارمۇ؟ تارىخ تەرەپتىن دېسەك، مىسالىغا تايۋان مىڭ سۇلالىسى ۋاقتىدا خىتايغا بېقىنغان دەپ كۆرىدۇ. ئەمما رەسمىيەت جەھەتتە بۇ يوق. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىلەر، ئۇ مانچۇرلار خىتايغا ھۇجۇم قىلىپ كىرگەندىن كېيىن، 1644تە بېيجىڭغا كىرگەندىن كېيىن، مىڭ سۇلالىسىنىڭكى ئادەملىرىنىڭ كۆپى مۇشۇ جەنۇب تەرەپكە قاچقان. ۋە بۇ قاچقانلارنىڭ ئارىسىدا بەزى ئادەملەر تايۋانغىمۇ قاچقان. ئەمما بىزنىڭكى خىتايلار تايۋانغا قاچتى، شۇنىڭغا تايۋان بىزنىڭ دېيىش، خۇددى ئۆتكەنكى بىزنىڭكى بىر پروگرامدا بىزنىڭكى بېلىقچىلار سەنكاكۇ ئارالىغا بېرىپ كەلگەن دېگەن بىر نېمە ئەمدى، دەلىل ئەمدى. بۇ ئىشقا يارىمايدۇ بۇنداق دەلىل. يەنە مۇشۇ يەردە بىر سوئال سورىسام سىزگە. خۇددى ھېلىقى بۇ مىلادىي قانچە، 200-يىللارمۇ ياكى 100-يىللاردىمۇ ھېلىقى بىزنىڭ غەربكە بىر ئەلچى باردىغۇ خىتاينىڭكى. جاڭ چيەننىڭكى ئەۋېتىشى. جاڭ چيەن باردى دېگەن گەپ، شۇ شەرقىي تۈركىستان بىزنىڭ دېگەندەك بىر گەپ چىققانمۇ بۇنىڭدىن؟ شۇ ئاشۇنداق بىر زېھنىيەت بار، خىتاينىڭكى ئاشۇنداق بىر كۆز قارىشى بار. ئەمما مىسالغا بۈگۈن ئامېرىكىغا بېرىپ كەلگەن جىق خىتاي بار. ئامېرىكا خىتاينىڭ بولامدۇ دەپ مۇنداق بىر مەنتىق بىلەن سۆزلىسەك، بۇمۇ ئاقمايدۇ، ئەسلىدە ئاقمايدۇ. ئىككىنچى ئاقمايدىغان ئىشى، ھازىرقى دەۋلەتلەرنىڭ قۇرۇلمىسى خەلقئارا مۇناسىۋەت ۋە خەلقئارا قانۇن بىلەن كونترول قىلىدۇ. ياكى مۇشۇ دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى كاپالەت قىلىدۇ. شۇنىڭغا بۇ خەلقئارا قانۇن چىقماستىن ئەۋۋەل، بولۇپمۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئوتتۇرىغا چىقماستىن ئەۋۋەلكى نەرسىلەر ھەممىسى تارىخ بولىدۇ. تارىخنى يېڭىدىن جانلاندۇرالمايدىغان بولغاچقا، ئۇ تارىختىكى نېمىنى دېگىلى بولمايدۇ. خەلقئارا قانۇنغا قارشى بىر دەلىل قىلىپ ئىشلەتكىلى بولمايدۇ. يا خەلقئارا قانۇنغا بېقىنسا، ياكى تارىخىي بۇ مەنبەلەرگە نېمە قىلسا، تايىنسا. ئەمما ماۋۇ تارىخ مەنبەلەرگە تايانسا، خەلقئارا قانۇن بۇنىڭغا قارىمايدۇ ھەمدە ھۆكۈم كۈچىمۇ يوق. خىتاي ئەمما ھەم تارىخ دەلىللەرنى، ھەم خەلقئارا قانۇندىكى دەلىللەرنى ئالماشتۇرۇپ ياكى بىر-بىرسى بىلەن باغلاپ، ماسلاشتۇرۇپ، مۇشۇنداق گەپلەرنى دەۋاتىدۇ. بۇ تايۋاننىڭكى، خىتاينىڭكى رەسمىي بىر نېمىسى، زېمىنىغا كىرىشى ئەسلىدە مانچۇر ئىمپېرىيەسى بىلەن باشلايدۇ. مانچۇر ئىمپېرىيەسى مۇشۇ كاڭشىنىڭكى ۋاقتىدا مۇشۇ نېمىلەر، گوللاندىيەلىقلار ھەممىسى مۇشۇ چېگرالارغا كېلىپ بېسىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ تايۋاننى قولىغا چۈشۈرمىسەك، بۇلار تايۋاننى بىر بازا قىلىپ ئىشلىتىپ، قۇرۇقلۇققا ھۇجۇم قىلالايدىكەن، تىجارەتنى قىلىمەن دەپ بىزگە بېسىم ئىشلىتەلەيدىكەن. شۇنىڭغا مۇشۇ تايۋاننى قولغا چۈشۈرمىسەك بولمايدىكەن. بۇرۇنمۇ مىڭ سۇلالىسىنىڭ ئادەملىرىمۇ ئەشەگە بېرىپ، يەرلىكلەر بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەت قۇرغان. ھازىرمۇ بىز بېسىۋالساق بولىدۇ دەپ مۇشۇنداق بىر تەكلىپلەر سارايغا كېلىدۇ ئەمدى. ئۇ ۋاقتىدا كاڭشى ھۆكۈمىتىنىڭ بەزىلىرى دەيدۇ، ئۇ تايۋان دېگەن ئوت ئۆسمەيدىغان بىر يەر تۇرسا، ئۇ بۇ گەپ ئەمدى ئۇ يەردە مەدەنىيەت يوق دېگەن گەپ. مەدەنىيەتسىز بىر يەر تۇرسا، ئۇنى ئالساقمۇ بىزگە پايدىسى يوق، ئالمىساقمۇ زىيىنى يوق بىر يەر، نېمە دەپ ئالىمىز دەپ قارشى چىققانلارمۇ بار. ئەمما ئاۋۇ ھېلىقى دەۋلەتنىڭكى، ھاكىمىيەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن تايۋاننىڭ ئېلىنىشى مۇھىمكەن. ئوخشاشلا تايۋاننى كېيىنكى زاماندا ئالىدۇ، ئۇ ۋاقىتتا تېخى ئالالمايدۇ. ئېلىشى بىلەن بىرلىكتە تايۋاننى بىر ئۆلكە ھالىغا ئەكەلدى. دەرھال شەرقىي تۈركىستانغىمۇ 1758، 59دىمۇ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلدى ۋە شۇنداقلا بىر مەزگىلدىن كېيىن شەرقىي تۈركىستاندىمۇ ئۆلكە قىلدى. يەنى شەرقىي تۈركىستان ۋە تايۋان خىتاينىڭكى غەرب ۋە شەرق تەرەپنى قوغدايدىغان ئىككى ئىستراتېگىيە ئەھمىيەت بولغان بىر رايونغا ئايلاندى. ئىككى دەرۋازا. شۇنىڭ بۇ ئىككى يەرنى تۇتالىسا، دەرۋازىلارغا قارشى بىر تەدبىر قىلالايدۇ، ئەمما بۇ ئىككى دەرۋازىنى ئېلىش لازىم. شۇنىڭ بىلەن تايۋان بىلەن شەرقىي تۈركىستان ئوخشاش يىل بولمىسىمۇ، ئوخشاش دەۋردە مۇشۇ نېمىگە كىرگەن بولدى، خىتاي، مانچۇ ئىمپېرىيەسىنىڭكى ھاكىمىيىتى ئاستىغا. پەقەت 1895تە ژاپون ۋە خىتاينىڭ ئارىسىدا بىر جەڭ بولدى. دېڭىزدا بىر جەڭ بولدى. ۋە ژاپونلار ھەر جەھەتتىن مانچۇ ئىمپېرىيەسىگە قارىغان چاغدا ئاجىز بولسىمۇ، مانچۇ ئىمپېرىيەسىنىڭ دېڭىز ئارمىيەسىنى يوقىتىۋەتتى. يوقاتقاندىن كېيىن ئەمدى بۇ جەڭنى ئۇتتۇرۇۋەتكەنلەر ئەمدى ئۇتقانلارغا پۇل تۆلەش، تۆلەم مەسىلىسى. شۇنىڭ بىلەن نۇرغۇن پۇل تۆلەش بىلەن بىرلىكتە يەتمىگەندىن كېيىن، مانچۇر ئىمپېرىيەسى ئەبەقى مەن دېگەندەك، تايۋان دېگەننىڭ مەدەنىيەتسىز بىر يەر. ئوتمۇ يوق، تۈزۈكرەك مەدەنىي ئىنسانمۇ يوق، بىر يەر يوق. ئۇنى ئاشۇ نېمىگە، ژاپونىيەگە بېرىۋېتەيلى دەپ، شۇ كېلىشىمدە بىر ماددىنى دەپ بېرەي. تايۋان ۋە ئەتراپتىكى تۆت ئارال مەڭگۈ ژاپونىيەنىڭكى زېمىنىگە بېرىلىۋەتتى دەپ يېزىلغان. مەڭگۈ. ھە، مەڭگۈ. يەنى ئۆزگەرمەيدۇ دېگەن گەپ. ئەمما بۇ ژاپوننىڭكى بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن، ئۇ يەردىمۇ ماۋۇ ئۇتقان دەۋلەتلەر، مىسالغا، 43-يىلنىڭ ئاخىرلىرىدىن باشلايدۇ. ماۋۇ قاھىرە يىغىنى دەيدۇ. قاھىرە يىغىنىدىن كېيىن تاھران يىغىنى، ھەمەن بىر ھەپتىدىن كېيىن، تاھران يىغىنىدىن كېيىن يەنىلا قاھىرەدە يىغىن ئېچىپ، ئۇنىڭ داۋامىدا يالتا يىغىنى. ئۇنىڭدىن كېيىن بۇ بوستون يىغىنى، سان فرانسىسكو يىغىنى دېگەن ئۇرۇشى تۈگىشتىن ئەۋۋەل بۇ ئېچىلغان يىغىنلاردا ژاپونىيەنىڭ بېسىۋالغان يەرلەرنى ھەممىسىنى ئىگىسىگە قايتۇرۇپ بېرىش دېگەن بىر قارار بار. شۇنىڭ بىلەن ژاپونىيە ئەمدى بۇ تايۋاننى ئىگىسىگە قايتۇرۇپ بېرىش لازىم. پەقەت ئىگىسى كىم؟ مانچۇر ئىمپېرىيەسى. پەقەت بۇ مانچۇر ئىمپېرىيەسى 1912دىن كېيىن كۈچكە ئىگە ئەمەس. 1930لارنىڭ بېشىدا، ئۇنىڭدىن كېيىن مانچۇرىيەدە مانچۇگو دېگەن بىر دەۋلەتنى قۇرۇشى بىلەن خىتاينى تاشلىۋەتتى. شۇنىڭغا ئەمدى بۇ ھاكىمىيەت كىمگە بېرىمىز دېگەندە، گومىنداڭ ھۆكۈمىتىگە ئۆتكۈزۈپ بەرگەن بولدى تايۋاننى. 45تە بۇ قارار چىقتى. 47-يىلدا گومىنداڭ ھۆكۈمىتى ئۇنىڭدىن كېيىن تايۋانغا ۋالىي ئەۋېتىپ، ئەسكەر ئەۋېتىپ، ئۇ يەرنى باشقۇرۇشقا باشلىدى. 1895 ۋە 1945، بۇ 50 يىلنىڭ ئىچىدە ژاپونىيە تايۋاننى ئۆزىنىڭ زېمىنى دەپ، بۇ يەرگە جىق مەبلەغ سالدى. بۇ رايوننى سانائىيلەشتۈرۈشكە تىرىشتى. بۇ يەردە ئەڭ ئېسىل ئۇنىۋېرسىتېتلارنى قۇردى. ھازىرقى تايۋان ئۇنىۋېرسىتېتى ئۇ ۋاقتىدا ئىمپېرىيە ئۇنىۋېرسىتېتى ئىدى. ھازىر تايۋاننىڭ ئەڭ ئىلغار ئۇنىۋېرسىتېتى ھەمدە دۇنيادىمۇ تونۇلغان بىر ئۇنىۋېرسىتېت. شۇ ژاپونلار قۇرغان. تۆمۈر يوللارنى سالدى ژاپونلار، يوللارنى ئاچتى، تېرىقچىلىقلارنى تەرەققىي قىلدۇردى. بۇغدايدىن مۇشۇ گۈرۈچكىچە، ئۇنىڭدىن كېيىن ما نېمە، ھېلىقى شېكەر قومۇشى. شۇنىڭ بىلەن تايۋاندا شېكەر ئىشلەپچىقىرىش يامان كۈچلۈك بولغان. ۋە بۇ گومىنداڭ ھۆكۈمىتى 47دە كەلگەندىن كېيىن بۇنىڭغا ھەممىسىگە ساھىب چىقىۋالدى. تەييارغا. خۇددى مانچۇرىيەنىمۇ خىتاي ئۆزىنىڭ زېمىنى دەپ، ئۇ يەرگىمۇ كۆپ سانائىي جەھەتتىن جىق مەبلەغ سالغان. شۇنىڭ خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغان چاغدا خىتاينىڭكى سانائىي مەركىزى ئاشۇ مانچۇرىيە بولغان. خىتايلارنىڭ دۇڭبېي دېگەن يېرى. شەرقىي شىمال. ھە، شۇنىڭغا ئوخشاش، بۇ تايۋانمۇ شۇنداق بىر ئوخشاشلىق بارتى. ئەمما بۇ تايۋانلىقلار بۇ گومىنداڭ ھۆكۈمىتىنىڭكى بۇ باشقۇرۇشىنى قوبۇل قىلمايمىز دەپ، نەتىجىدە ئىسيان چىقاردى. چىقارغاندىن كېيىن 48لەردە، ئۇنىڭدىن كېيىن چوڭ بىر ئىسيان بولدى. 2-ئاينىڭ 28ى بىر ئىسيان چىقاردى. ئۇ يەردە يامان جىق تايۋانلىقلارنى ئۆلتۈرۈۋەتتى. ئۇ ئانىڭدىن كېيىن تايۋانلىقلارنىڭكى گومىنداڭ ھاكىمىيىتىگە قارشى مۇستەقىل قىلىشنىڭكى ھېلىقى نېمە، ئىدىيەسىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەب بولىدۇ. ۋە 49دا جاڭ كەيشەك ھۆكۈمىتى، يەنى گومىنداڭ ھۆكۈمىتى بۇ خىتاي قۇرۇقلۇقىنى تارتقۇزۇپ قويغاندىن كېيىن تايۋانغا كۆچۈپ كېلىدۇ. تايۋانغا كۆچۈپ كەلگەندىن كېيىن بۇ تايۋانلىقلارنى ھەممىسىنى خىتايلاشتۇرىمىز دەپ، ئاشۇ خىتايدىكى بار سىياسىي مەدەنىيىتى دەيمىز، كۈلتۈر دەيمىز ۋە قانداق خىتاينىڭكى ئالاھىدىلىكلەر بولسا، مىسالغا تىل. ئۇلار گويۈ دەيدۇ، يەنى خىتايدا پۇتۇڭخۇا دەيدۇ. بۇ خىتايچىنى مەجبۇر ئۆگىتىش دېگەندەك بېسىملەر بىلەن ئۇلارنى بېسىم ئاستىغا ئالدى. ئەمما 1980لەرگە كەلگەن چاغدا، ئەمدى ئۇ 70 يىللاردا نېمە ئۆلەپ بولغان، ئۇ جاڭ كەيشەك ئوغلى باشقۇرۇۋاتقان ۋاقتىدا. شۇ ۋاقىتقىچە ئۇنىڭدىن كېيىن تايۋان يەرلىسى، ئۇلار ئۆزىنى ئەمدى تايۋانىست دەيدۇ. تايۋان يەرلىسى ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي گومىنداڭ ھۆكۈمىتىگە قارشى ھەم چەت ئەلدە، ئامېرىكىدا، ياۋروپادا، ھەم تايۋاننىڭ ئىچىدە داۋاملىق بۇ ھەرىكەتنى باشلىدى. قارشى چىقىش ھەرىكىتىنى. ئەمما جاڭ جىڭگومۇ بۇنىڭغا توغرا بىر جاۋاب بەردى دەيلى، تايۋانلىقلارنىڭكى چۈشەنچىسى بىلەن. يەنى تايۋاندا دېموكراتىيە يولىنى ئېچىش، پارتىيە قۇرۇشقا نېمە، رۇخسەت بېرىش، ئۇنىڭدىن كېيىن مەتبۇئات ۋە ئىپادە ئەركىنلىكىنى تونۇش دېگەندەك دېموكراتىكلىشىشنىڭكى قەدەملىرىنى باستى. باسقاندىن كېيىن بۇ تايۋان يەرلىسىمۇ بۇرۇن ئىسيان بىلەن، شىددەت يولى بىلەن، قورال بىلەن قىلغان ئىشنى ئەمدى سىياسىي تەرەپتىن قىلىشقا باشلىدى. تايۋانمۇ ئانىڭدىن كېيىن بۇ داۋاملىق بېسىم ئاستىدا تۇتقان بىر تايۋان جەمئىيىتى باردى. بۇلارمۇ راھەتلىدى. تايۋان نورماللاشتى. شۇنىڭ بىلەن بۇ مائارىپقا، تېخنولوگىيەگە ۋە جەمئىيەتنىڭكى دېموكراتىكلىشىشىغا ئەھمىيەت بەرگەندىن كېيىن تايۋان باشقا بىر دۆلەتكە ئايلاندى. بۇمۇ بىر جەھەتتىن ئەبەي دېگەندەك بىرلەشكەن دۆلەتلەردىن چىقىرىۋېتىشى ئۇلارنىڭكى، بىر كېچىدىلا دۆلەت سالاھىيىتىنى يۈتۈۋېتىشى، بۇمۇ بىر بېسىم بولدى. يەنى رېفورم قىلىشقا مەجبۇر قالدى. بۇلار داۋام قىلىۋاتقان ۋاقتىدا خىتايمۇ دىققەت قىلىشقا باشلايدۇ. تايۋانغا قانداق ئارىلاشساق، قانداق قىلساق دەپ داۋاملىق بېسىم، قوراللىق بېسىم بىلەن داۋام قىلدى. ئەمما 2000 يىلغا كەلگەن چاغدا بۇ يەرلىكلەر ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەت بېشىغا كەلدى. خىتاي ئۇنىڭدىن كېيىن يەنە بېسىم بىلەن قىلدى. باسقانسېرى يەرلىكلەر قازاندى. خىتاي باسقانسېرى يەرلىكلەر قازىنىپ چىقىۋاتىدۇ. شۇنىڭغا خىتايمۇ بۇ تايۋان مەسىلىسىندە بىر چارىسىزلىكىمۇ بار بۇ يەردە. يەنى بۇ ئۆتمۈشىنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، تايۋان ئۆزىنى داۋاملىق بىر دۆلەت دەپ كۆرۈپ كەلدى. ۋە دۆلەتتەك بىر دۆلەت ئەمدى. ھەم قانۇنى بار، ئۆز ئالدىغا، نېمە، ئاساس قانۇنىدىن ھەر خىل قانۇنلار بار. سايلاملارمۇ ھەممىسى خەلقئارا ئۆلچەم بىلەن ئوخشاش. ھەمدە ئۆزىنىڭكى باشقۇرۇش قۇرۇلمىسى، تۈزۈمى، سىستېما، ھەممە نېمە بار. خەلقئارا ئېتىراپ قىلمايدۇ. ئەمما خەلقئارا قىلمايدۇ. شۇنىڭغا ھازىر تايۋان، ما پومپېئونىڭ بۇ سۆزى بىلەن بىرلىكتە تايۋاننىڭكى ئەمدى خەلقئارا تەرەپتىن قوبۇل قىلىشنىڭكى يولىنىمۇ ئاچقان بولىدۇ. پەقەت خىتاي بۇنىڭغا تېخىمۇ چىڭ بېسىمنى ئىشلىتىدۇ دەپ تەخمىن قىلىمىز، يەنى مۆلچەرلەيمىز. ئامېرىكىغا باغلاندى. ئامېرىكا ئەگەردە بىر كۈنى قوپۇپ، تايۋاننى تونايلى دېسە، دىپلوماسىي جەھەتتىن. كى تايۋان، ماۋۇ ئامېرىكىنىڭكى ئىچىدىمۇ بەزى مىللەت ۋەكىللەرمۇ بۇ گەپنى دەۋاتىدۇ. ئەگەردە تونۇلۇپ قالسا، ئەمدى خىتاي تايۋانغا ئىشلەتكەن بۇ بېسىم، قوراللىق بېسىم سىياسىتى بىر دەۋلەت يەنە بىر دەۋلەتكە تاجاۋۇز قىلدى دېگەن مانا چىقىدۇ. ئۇ ۋاقتىدا تايۋانغا ھەرقانداق بىر قوراللىق بېسىم ئىشلەتكەن ۋاقتىدا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلۇش ۋاقتىدا ئېلان قىلىنغان ئاساس نىزامنامىسىگە خىلاپ بولىدۇ. نىزامنامىنىڭ 7-بۆلۈمىگە تايانغان ۋاقتىدا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى خىتايغا بېسىم ئىشلەتكىلى بولىدۇ. قوراللىق بېسىم ئىشلەتكىلى بولىدۇ. پەقەت خىتايمۇ بۇ، نېمە، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كومىتېتىنىڭ ئەزاسى بولغاندىكىن، ئۇ يەردە توساقلىق قىلىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن ناھايىتى مۇرەككەپ بىر ئەھۋال پەيدا بولىدۇ تايۋان مەسىلىسىدە. شۇنىڭغا بۇ تايۋان ئەسلىندە ئامېرىكا ئۈچۈنمۇ بىر ۋىجدانىي بورچ، چۈنكى ئۇ تايۋاننى دەۋلەتسىز قىلدى. ھەمدە تايۋان بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدا مۇشۇ ئىقتىساد، تېخنولوگىيە جەھەتتىمۇ يېقىن مۇناسىۋىتى بار. خىتاينى ئەمدى تىزگىن قىلىش ئۈچۈن تايۋاننى قوللىنىشمۇ ناھايىتى، نېمە، ئوبدان بىر ئەسۋاب. ياخشى بىر كوزۇر. ئەھە. چۈنكى بۇ كورېيە ئۇرۇشى ۋاقتى، كورېيە ئۇرۇشى باشلىغان ۋاقتىدا، 56-ئايدا باشلىغان ۋاقتىدا، شۇ ۋاقتىدىكى ئامېرىكىنىڭكى، ئۇ ۋاقتىدا تېخى نېمىتى، ئەسكىرىي بېشىتى، كېيىن ئانىڭدىن كېيىن پرېزىدېنت بولدى. ئەيزېنھاۋېر. ئەيزېنھاۋېر دېگەن بىر ئادەمنىڭ گېپى بىلەن تايۋان ئامېرىكا ئۈچۈن ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى ئۇچاق كېمىسى دەيدۇ. ئاۋىئاۋاسىتە. ھېچ دېڭىزگە چۆكمىگەن، پاتمىغان بىر كېمە دەيدۇ. ئامېرىكا ئۈچۈن مۇھىم دەيدۇ. يەنى ئاشۇ دېڭىزدا، چۈنكى ئامېرىكا، بىز ئامېرىكىنى ئەمدى تۈركىيەدىن ئامېرىكىغا قارىغان چاغدا غەربتىن قارايمىز. ئامېرىكا بىلەن ئارىمىزدا بىر ئاتلانتىك دېڭىزى بار. ئەمما ئامېرىكا ئۈچۈن ھەر ئىككى تەرەپتە دېڭىز بار. يەنى ئامېرىكىدىن ماۋۇ ئاسىيا تەرەپكە قارىسا، بىزگە قارىسا، ئوتتۇرىلىقتا ما تىنچ ئوكيانۇس بار. شۇنىڭغا تىنچ ئوكيانۇسنىڭ ئامېرىكىنىڭ مەنپەئەتىندە مۇشۇ تايۋان ناھايىتى ستراتېگىيە ئورنىغا ئىگە. شۇنىڭغا تايۋاننى قوغداپ قېلىش ھەمدە ئامېرىكىنىڭ كۈچى يەتسىلا قوغدايدۇ دەپ ئويلايمەن. ئەمما كۈچى يەتمىسە ئەمدى خىتاي ئالىدۇ. خىتاي ئەمدى بۇ يەرنى ئېلىش ئۈچۈن پىلانلارنى قۇرغانلىقىنى بەزەن ئوتتۇرىغا بەزى خەۋەرلەر چىقىۋاتىدۇ. يەنى شى جىنپىڭ مۇشۇ 2022 تايۋاننى ئېلىش، 2022گىچە شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىسيانلارنى، شەرقىي تۈركىستاندىكى بۇ نېمىلەرنى، مۇقىمسىزلىقلارنى تامامەن يوقىتىش. ۋە شۇنداقلا بۇ ئۈچىنچى قېتىم باشلىق بولۇشنىڭكى پىلانىدا، شۇنىڭغا ھازىر تايۋانغا قاتتىق بېسىم ئىشلىتىشقا ۋە ھەر خىل يوللارنى ئىزدەۋاتىدۇ. تايۋانغا قارىتىلىۋاتىدۇ. ئۇرۇش ئايروپىلانلار تايۋاننىڭ ئەتراپلىرىنى ئايلىنىۋاتىدۇ، يەنى چارلاۋاتىدۇ. كېمىلەرمۇ تايۋاننىڭ ئەتراپلىرىدىمۇ چارلاپ كېلىۋاتىدۇ. خىتاينىڭكى بۇ خىل تىرىشچانلىقى دەپ قويايلى، يەنى تايۋان بېسىم ئىشلىتىش پائالىيەتلىرى ئامېرىكىنىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئامېرىكىمۇ مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزلەردىمۇ چارلاشنى باشلىدى. بۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن شېرىك بولغان ئەنگلىيە، فرانسىيە، ئاۋسترالىيە دېگەندەك دۆلەتلەرمۇ ئامېرىكىغا قېتىلىۋاتىدۇ، چارلاش، كېمىلەرنىڭ چارلاش مەسىلىسىنى. بۇ خىتاينى تېخىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. شۇنىڭ خىتاي ھەم يەنىلا كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئامېرىكىمۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. ھازىر مۇشۇ بىر-بىرسى بىلەن ئاشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭ، غەربىي ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا ماۋۇ قورال كۈچنىڭكى رىقابىتى بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ھەتتا ئامېرىكا بۇ تەيۋەننى ئوزۇ ئەتراپىدا شۇ تەيۋەن ئەسكەرلىرىنى، تەيۋەن ساقچىلىرى دەمدۇق، مەشىق قىلدۇرۇۋاتقان ئەھۋال بارغۇ ھازىر. ھە، بۇمۇ بىر نېمە، يېڭىلىق، ئەسلىدە يېڭىلىق ئەمەس. چۈنكى ئەبەي مەن دېدىم، بۇ تايۋانغا قورال ساتاتتى ئامېرىكا. بۇ قورال سېتىشنىڭكى ئۆلچىمى خىتايغا ھۇجۇم قىلىدىغان قوراللار ئەمەس، خىتاينىڭ ھۇجۇمىغا قارشى تاقابىل تۇرالايدىغان قوراللار. مۇداپىئە قوراللىرى. ھە. بۇ مۇداپىئە قوراللارنى ئىشلىتەلىشى ئۈچۈن تايۋاننىڭ ئەسكەرلىرىنى، نېمە دەيمىز، تەربىيەلەش لازىم، ئۆگىتىش لازىم. شۇنىڭغا بۇرۇن تايۋان ئەسكەرلىرى ئامېرىكىغا بېرىپ، مىسال، ھاۋايى ئاراللىرىغا بېرىپ ئۆگىنىپ كېلەتتى. ھازىر ئامېرىكا تايۋاندىكى بازىدا، ئەسكەرىي بازىدا تەربىيەلەش ۋە مانېۋرا پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇرۇن بۇنىڭ رەسىملەرنى كۆرسەتمەيتتى. ھازىر بۇنىڭ رەسىمىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. دېمەككى، بۇ تايۋانغا بولغان بۇ ھىمايە سىياسىتى بارغانسېرى ئېنىق ۋە روشەن بولۇۋاتىدۇ. كۈچىيىۋاتىدۇ. ھە، چۈنكى بۇ 1980دە رېيگان ھۆكۈمىتىدىن ھازىرقى ترامپ ھۆكۈمىتىدىن بالدۇر، يەنى ئوباما ھۆكۈمىتىگىچە بۇ 30 نەچچە يىلدىن بېرى ئامېرىكا داۋاملىق مۈجمەل ئىستراتېگىيەسى دەيدىغان بىر ئىپادە بار. يەنى تايۋاننىڭكى ماۋۇ ئىگىلىك ھوقۇقى بىلەن مۇناسىۋەتلىك سالاھىيىتىنى مەن تىلغا ئالمايمەن. خىتاي ئېلىۋاتىدۇ، بۇ تايۋان بىزنىڭكى دەپ. ئەمما ئامېرىكا ئەتەي ئالمايۋاتىدۇ. بەزەندە تايۋاننىڭكى ئىگىلىك ھوقۇقى مەسىلىسى ئېنىق ئەمەس دېگەن گەپلەرنىمۇ دەپ كەلگەن. شۇنىڭغا تايۋان مەسىلىسىنى داۋاملىق ئېنىق ئەمەس دېگەن بىر مەسىلىگە ئايلاندۇرغان. سىياسەت ئېنىق ئەمەس، مەدەنىيەت، ماۋۇ كۈلتۈر مۇناسىۋەتلىرى ئېنىق ئەمەس، ھەممە نېمە ئېنىق ئەمەس. پەقەت ھازىر ئېنىقلاشقا باشلىدى. روشەنلىشىشكە چۈنكى، ھە، خىتاي يۈكسىلىپ كەلگەندىن كېيىن، خىتاينىڭ يۈكسىلىشى يالغۇزلا تايۋاننىڭكى مەسىلىسىنى ئەمەس، پۈتۈن دۇنيانىڭ تەڭپۇڭلۇقىنى بۇزۇپ بولدى. مىسالغا، ئامېرىكا بىلەن ھازىر ئېچىشتى. گەرچە خىتاي بۇ 20 يىل ئەۋۋەل بىلەتتى ئامېرىكا بىلەن مۇشۇنداق بولىدىغانلىقىنى. 20 يىل ئەۋۋەل ھېس قىلغان خىتايلار. ئامېرىكا بىلەن ئېچىشتى، ئەمما ئېچىشماسلىق بىلەن مۇناسىۋەتلىك سىياسىتىنى تەرەققىي قىلدۇرالمىدى. يەنى چارىسىنى تاپالمىدى. خىتاي ئېچىشىدىغان، سورۇن، مەسىلە چىقىدىغان، مۇناسىۋەتلەر يىرىكلىشىدىغان، ئەڭ چاتاق بولسا ئۇرۇشىدىغان دېگەنلەرنى ھەممىنى مۆلچەپ بولغان 20 يىل ئەۋۋەل خىتاي. ئەمما 20 يىلدىن بېرى خىتاي ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى بۇنداق بۇزماسلىق بىلەن مۇناسىۋەتلىك بىر چارىسى تېپىلمىدى. ئامېرىكىنى ھېلىقى بىر گەپلەر بىلەن، بىر يوقىلان بىر سىياسەت بىلەن ئالداپ، شىلاپ ئۇنى جىمىقتۇرىمەن دېدى. ئامېرىكا ئۇنداق بولمىدى. ئەسلىدە ئوباما ھۆكۈمىتىدىن ئېتىبارەن باشلىغان. ما ترامپ تېخىمۇ ئوچۇق ئاشكارا قىلغاچقا، ترامپ بىلەن باشلىدى دەپ كۆرىمىز. ھەمدە ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋەتنى كېلەيلى. ياۋروپانىمۇ ئىككىگە بۆلۈپ بولدى ھازىر. ھەمدە بۇ قوشنا دۆلەتلەرنى ھەممىسىنىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. ئۇلارمۇ بىلمەيۋاتىدۇ، خىتاي يۈكسىلىپ چىقتى، ھەمدە نېمە ئىش قىلماقچى، بىزگە قانداق بىر زىيان بەرمەكچى. مىسالغا، بۇرمادەك دۆلەتلەر، ۋيېتنامدەك دۆلەتلەر، بۇ خىتاي تارىختا ھەر يۈكسەلگەن ۋاقتىدا مۇشۇ بىزنىڭكى رايوننى بېسىۋالغان. كورېيەمۇ شۇنداق ئويلايدۇ. خىتاي تارىخىغا قارىساق، خىتايدا ھاكىمىيەت قۇرغان، مەيلى خىتاي بولسۇن، مەيلى خىتاي بولمىغان مىللەتلەر بولسۇن، ھەممىسى كورېيەگە ئىشغال قىلىدۇ. ھازىرمۇ خىتاي يۈكسەلدى، كورېيەلىكلەرمۇ ئەنسىرەۋاتىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن تۈپەيلى، بۇ ژاپونىيەنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدىن تۈپەيلى، ژاپونىيەمۇ ئەمدى بۇ خىتاي ئىنتىقام ئالىدۇ بىزدىن دەپ ئۇنىڭ ئەنسىرەشتى. يەنى خىتاي دۆلەتلەر ئارىسىدىمۇ مۇشۇنداق بىر تەڭپۇڭسىزلىقلارنى بۇزۇپ بولدى. يىغىپ كەلگەن چاغدا خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمنى، سىستېمىنى بۇزدى. ۋە جېئوپولىتىك تەڭپۇڭلۇقلارنى بۇزدى خىتاينىڭ يۈكسىلىشى. خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن دۇنيا بامباشقا، يەنى تۈپ مۇنداق ئۆزگىرىشكە قاراپ مېڭىشقا باشلىدى. شۇنىڭغا بۇ خىتاي يۈكسەلگەن جەرياندا دۇنياغا قانداق بىر نەرسىلەرنى بېرىمەن، دۇنياغا قانداق ياردەم قىلىمەن، مېنىڭ مەسئۇلىيىتىم نېمە دېگەن يېرىگە ئاشۇ چىرايلىق سۆزلەر بىلەن، گەپ سۆزلەر بىلەن ئۇلارنى ياتىشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن چوڭ بىر بازىرى بار. بۇ پۈتۈن دۆلەتنى جەلپ قىلىۋاتىدۇ. بازارنى ماۋۇ بىر ئەسۋاب قىلىپ، كوزۇر قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. ئىقتىسادىي كۈچىنىمۇ بىر كوزۇر قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. بۇ ئىشلىتىش بىلەن بىرلىكتە دۇنيانىڭكى نۇرغۇن يەرگە ھاكىم بولۇشنىڭكى يولىدا. ۋە خىتاينىڭكى ماللىرى پۈتۈن دۇنياغا يېيىلغاندىن كېيىن، بۇ ساتقان ماللارنىڭ خەۋپسىزلىكىنى قوغداشقا توغرا كېلىدۇ. مىسالغا، لىۋىيەدە بىر چاتاق چىقتى، خىتاي نۇرغۇن نېمىنى زىيان تارتتى، سالغان مەبلەغلەر كېتىپ قالدى. ئاۋۇ سۇدانغا سالغان مال مۈلۈكلەر ۋە يا سالغان پۇللار، تېخنولوگىيەمۇ سۇداننىڭ ئىككىگە بۆلۈنۈپ كېتىشى بىلەن ئۇ يەردە يەنە زىيان تارتتى. شۇنىڭغا ئوخشاش ئەمدى خىتاي ھەر رايوندا ھەم سىياسىي، ھەم ئەسكىرىي كۈچىنى كۈچلەندۈرۈشكە مەجبۇر. سەن قولۇڭنى ئاشۇ يەرگە ئۇزاتقاندىن كېيىنلا سەن ئىمپېرىيالىست بىر دۆلەت بولىسەن. سەن مىڭ تىجارەت بىلەن، ئىقتىساد بىلەن ئۇ يەرگە يېيىلىۋاتىمەن دېگەن بىلەن، كى خىتاي دەيدۇ، بىزدىن بالدۇر غەربلىكلەر يېيىلغان ۋاقتىدا قولىدا قورال بىلەن بېرىپ، خەقنى ئۆلتۈرۈپ يېيىلغان دەيدۇ. بىز تىجارەت بىلەن، ئىقتىساد بىلەن يېيىلىۋاتىمىز. ئەمما سەن يېيىلغان بۇ ئىقتىسادىي تىجارىتىڭنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن سەنمۇ ھەربىي كۈچۈڭنى كۈچلەندۈرۈشكە مەجبۇر ۋە كۈچلەندۈرۈۋاتىسەن. شۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەر ئەنسىرەۋاتىدۇ. بىر جەھەتتىن خىتايدىكى ئىقتىسادىي مەنپەئەتلىرى بار. بىر جەھەتتىن ماۋۇ ئۆزىنىڭكى مەنپەئەتكە ھېلىقى تەھدىت يارىتىۋاتىدۇ خىتاينىڭ يۈكسىلىشى. يەنى بۇ دۇنيانىڭ كەڭ ماۋۇ خەرىتىسى بىلەن قاراپ بولغاندىن كېيىن تايۋانغا كەلسەك، تايۋانمۇ ئەسلىدە ئاشۇنىڭكى بېسىمىنىڭ ئاستىدا. بولۇپمۇ تايۋان خىتاي بازىرىدىن ئايرىلالمايدىغان بىر ئىقتىسادىي قۇرۇلمىسى بار. ئەمما تايۋان خىتاي بازىرىدا پۇل تېپىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرى. مىسالى، ئامېرىكا خىتاي ئارىسىدا ئوبامانىڭكى ۋاقتىدا 600 مىليارد دوللارلىق بىر تىجارەت سۇمى بار. تام 600 ئەمەس، 598. ئەمما ئامېرىكا 470 مىليارد زىيان تارتىدۇ. شۇنىڭغا ترامپ دەۋاتىدۇ، بۇ بولمىدى، بۇ قانداق گەپ بۇ؟ تىجارەت قىلىۋالساق بىز زىيان تارتىمىز. ئەمما ژاپونىيە، كورېيە، تايۋان خىتاي بىلەن قىلغان تىجارەتتە پايدا ئالغان دۆلەتلەر. مىسال، تۈركىيە خىتاي مۇناسىۋىتىندىمۇ تۈركىيە ھەر يىل خىتايغا 23 مىليارد دوللار قازاندۇرۇپ بېرىدۇ. خىتاي تاپىدۇ-دە ئۇ پۇلنى تۈركىيەدە. شۇنىڭغا بۇ تايۋاننىڭكى خىتاي بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋىتىدىن تۈپەيلى خىتاي بازىرىدىن ئايرىلىپ چىقىشىمۇ تەس. ھەمدە خىتاي سىياسىي جەھەتتىن بۇ نېمە، تايۋانغا بېسىم ئىشلەتكەندىن كېيىن، تايۋاننىڭكى ئىچكى سىياسىي قۇرۇلمىسىنىمۇ ئالماشتۇرۇۋاتىدۇ ۋە ھازىر بارغانسېرى خىتايغا قارشى چىقىدىغان گۇرۇپپىلار، خىتاينى ياخشى كۆرمەيدىغان گۇرۇپپىلار كۆپىيىۋاتىدۇ. بولۇپمۇ بۇ ياشلارنىڭ ئارىسىدا. ھازىرقى ياشلار 49دىن كەلگەن 1.5 مىليون خىتاي كېپتىكەن 49دا گومىنداڭ بىلەن. ئۇلار بىرىنچى ئەۋلادلىرى ۋاي خىتاي، ۋاي خىتاي دەتتى. ئىككىنچى ئەۋلادلىرى يېرىمچە خىتاي دەتتى، قۇرۇق. ھازىر ئۈچىنچى ئەۋلاد، ئۇ بالىلار، يەنى نەۋرە بالىلار تايۋاننىڭ ئۆزىنىڭكى دۆلىتى دەپ ئۇنى ھېلىقى قوبۇل قىلىنغان بىر ۋەزىيەت. شۇنىڭغا گومىنداڭچى خىتايلار ۋە تايۋانچى خىتايلار ھەممىسى ئۈچىنچى ئەۋلادتىن ئېتىبارەن بىر بولۇپ كەتتى ھازىر. ئارىلىشىپ كەتتى. يەنى تەييار ئۇلۇسلاشتى. ھە، ئۇلۇسلاشتى. قارشى نېمىلىرى، تۇيغۇ، ھېس، قورقۇ ھەتتا. بۇلار ھەممىسى كۆپىيىۋاتىدۇ. بۇ كۆپىيىش بىلەن بىرلىكتە تايۋان ھەمدە ئاستا-ئاستا ئىقتىسادىي كۈچى ۋە تېخنولوگىيە كۈچىگە تايىنىپ تۇرۇپ، ئامېرىكىنىڭ بۇ كۆرسەتكەن ھىمايىسى بىلەن دۇنيانىڭ باشقا يەرگە ئېچىلىشقا تىرىشىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا ئەگەردە تايۋان باشقا دۆلەتلەر بىلەن بۇ مۇناسىۋەتلەرنى يېيىپ، ئېچىلىپ، باشقا دۆلەتلەر بىلەن بۇ دىپلوماتىيە مۇناسىۋەتلەرنى قۇرۇپ قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ئۈچۈن ناھايىتى خەتەرلىك بىر نەرسە. چۈنكى تايۋاندىن چىقالمىسا، ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا راھەت ئېچىلالمايدۇ. ئۇ يەردىكى دېڭىز ئاستىدىكى مىنېراللارنى، مەدەنلەرنى، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، تەبىئىي گاز ۋە نېفىتلەرنى ئېلىش بىر تەرەپتە قالسۇن، ئاۋۇ دېڭىزدىن چىقىپ يېيىلىشنى ئالدىنى ئالالايدۇ. خىتاينىڭكى دۈشمەنلىكى. مىسالغا، شەرقىي تۈركىستاندا دا مۇقىمسىزلىق بىر ئەھۋال پەيدا بولسا، كى بۇ داۋاملىق بولىدىغان بولسا، خىتاينىڭ غەرب تەرەپكە چىقىش يولىمۇ توسۇلىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاينىڭكى يېڭى يىپەك يولىنىڭ ئىككى قانىتى سۇندۇرۇلغان بولىدۇ. شۇنىڭ خىتاينى تىزگىنلەشتۈرىمەن دېسە، مۇشۇ شەرقىي تۈركىستان ۋە تايۋاننى چىڭ تۇتسا، خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى ئەمەلىيلىشىشقا بەك قىيىن بولىدۇ. ئەركىن مۇئەللىم، سىز دەپ ئۆتتىڭىز، بۇ تەيۋەن باشقا بىر ئىقتىسادىي چارە تېپىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ دەپ. ھەتتا مۇشۇ ئالدىمىزدىكى، مەسىلەن، بۇ 20-چىسلا، 20 نويابىر كۈنى تەيۋەندىن مەلۇم بىر گۇرۇپ ئامېرىكىدا بىر ئىقتىسادىي يىغىن ئۆتكۈزمەكچى. ھەتتا بۇنىڭغا قارشى خىتايلارمۇ، خىتاي دائىرىلىرى بايانات بەردى، نارازىلىق بىلدۈردى. بۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ دەپ. ئەمما تەيۋەن سىز دېگەندەك ئامېرىكا بىلەن ھازىردىن باشلاپ ئىقتىسادىي مۇناسىۋەتنى ياخشىلاش ئۈچۈن چوڭ قەدەملەرنى تاشلاشقا باشلىدى. قىممەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.